ساݙی کنڈ تے چادر زخمیں دی، ساݙے ساہ وی پورے سورے ہن۔ اساں کہیں کوں کیویں تھپکی ݙیوں، ساݙے اپݨے خواب ادھورے ہن۔ واہ۔ اساں قدم قدم تے اجڑے ہوئے، اساں موسم مر ڳئے فصلیں دا۔ ساݙیاں اکھیں مونجھ دا منظر ہن، ساݙا چہرہ رل ڳئے نسلیں دا۔ واہ۔ اساں حرف ہیں پاڑے ورقیں دے، اساں ڳالھیں ڈھل ڳئے ویلے دیاں۔ ساݙی کیا اوقات تے قیمت کیا، اساں سستیاں چیزاں میلے دیاں۔ واہ۔ ساݙے لب تے جندرے دھمکیں دے، اساں کجھ وی ٻول نسے سڳدے۔ ساݙے ہتھ وچ چابی قسمت دی، اساں ول وی کھول نسے سڳدے۔ اور اساں پھپھڑوں ہا، کیا پھپھڑوں ہا، اساں سر دے بھرݨے رادھے ہوئے۔ اساں اپݨی ذات دے اݨ سونہے ہیں، اساں ڳاہیں وانگوں ڳادھے ہوئے۔ ایویں کوڑ تے کار ودے رہسوں، سر سٹ اکھ تار ودے رہسوں۔ تیکوں نہ نظروں اے ٻی ڳالھ اے، تیݙے چار چودھار ودے رہسوں۔